زندگی دراز ہووے تاں۔ بخشا ہے سیدہ کی کنیزی نے یہ شرف۔ کاشف شاہ جی، مریم بھی چونک جاتی ہے فضہ کے نام سے۔ صلوات بآواز بلند تلاوت فرماؤ۔ 14 شعبان المعظم انشاءاللہ حاضری، کبیر والا اور دربار بہادر شاہ۔ زندگی نے ساتھ ݙتا اور صحت نے ساتھ ݙتا تو حاضر ہوساں۔ قصیدہ پڑھیے جناب، مرضی ہے جی؟ تھوڑا جیہا لالہ دین قصیدے والا کر ݙیو تے پھر قصیدہ پڑھو۔ علی علیہ السلام دے منکر دے نال دو ڳلاں کرنیاں، اگر مزاج ملاؤ تو قصیدہ پڑھیے۔ پیر سلیم شاہ جی پتراں دے شہر ہون جے، قلندر دا بخت ویکھو، مالک مزید اس تے زیادہ وݙے بخت لاوے۔ دور دے مولوی دے نال ہک ڳل کرݨا چاہنا۔ چونتری چک اے، سادات دی نگری ہے، اگر اتھوں دعا نہیں لبھݨی تے پھر کتھے لے جاویے؟ پڑھیے جناب قصیدہ۔ علی دا بغض رکھ کے توں مسیتے لین کی جانا۔ ٻولے کرو، کجھ نہیں ہوندا۔ زندگی ہے۔ سر، بابا جی، ڳل اس بندے دے نال ہے جیڑھا علی علیہ السلام نوں واجب نہیں، اوجب سمجھدا ہے۔ سادات میرے سامݨے تشریف فرماؤ، تے فرنٹ والے لالے تھوڑا مزاج ملاؤ تو پچھلے رلدے آسن۔ علی دا بغض رکھ کے توں، تھوڑی بیس دے ݙیو، تھوڑی مڈ آن کر ݙیو تے تھوڑی جی ایکو دے ݙیو۔ مسیتے لین کی جانا، علی دا بغض رکھ کے توں مسیتے لین کی جانا، اذاناں وچ علی جے نہیں تے اوتھے کہݨ کی جانا۔ جیڑھا کھاندا علی دا اے، او کم از کم علی نوں سلام کرے۔ سبحان اللہ۔ مہربانی جناب۔ میرے توں بعد امام حسین علیہ السلام دے بہت بڑے مداح خوان تشریف فرما۔ جناب علی حیدر بخاری صاحب، حسین آصفی صاحب، فصاحت بھائی، ہور بھی مولا دے بہترین مداح خوان منبر تے موجود ہیں۔ انہاں دی موجودگی اچ زیادہ لمبا پڑھنا ہی نہیں، حاضری واجب ہے۔ حاضر ہو ڳئے ہاں۔ علی دا بغض رکھ کے توں مسیتے لین کی جانا ہے، اذاناں وچ علی جے نہیں تے اوتھے کہݨ کی جانا ہے، کہݨ کی جانا ہے۔ سادات ٻولݨ دوسرے بندے دی خیر ہے۔ سر چاݨا، میں کہ علی دا منکر دماغ دا علاج کرا، چھڈ دے علی دے نال دشمنی۔ اڳے حالات بڑے ماڑے ہن۔ محشر دا میدان ہوسی، حالات بڑے ماڑے۔ اس آکھیا، زین عباس، کے بݨسی علی دے منکر دے نال؟ میں کہیا، تینوں میں ݙسنا۔ علی نوں بھونک کے مریے فرشتے منہ نہیں لاندے۔ جے ہتھ نہیں چایا، اوہدی مجبوری ہے، کوئی ہتھ اچے مل کے ٻولو، حیدر۔ نعرہ حیدری۔ بولو، بولو، بولو۔ سخی لعل قلندر۔ علی، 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 علی۔ زندگی علی، زندگی علی۔ شاباش، شاباش۔ سبحان اللہ۔ زندگی دراز، زندگی دراز ہووے جناب۔ علی نوں بھونک، اے تہاݙا نوکر ہاں، عزادار دا، میں ہر عزادار دا نوکر ہاں، جوڑے بردار ہاں۔ میں جھولی پھیلائی کھڑا ہاں، خیرات بݨدی ہوئی تے رکھݨی نہیں، دے ݙیݨی ہے۔ علی علیہ السلام دے منکر دی۔ کمال بھائی، سافٹ ویئر اپڈیٹنگ ݙسݨے گا۔ ہوݨا کی ہے؟ سر چاؤ۔ علی نوں بھونک کے مریے فرشتے منہ نہیں لاندے۔ پھر ہوندا کی ہے؟ قبر توں لے کے محشر تئیں مسلسل ماردے جاندے۔ جیڑھا کھاندا علی دا۔ قبر توں، جیو۔ قبر توں لے کے محشر تئیں مسلسل ماردے جاندے۔ علی اللہ دے، علی اللہ دے، علی اللہ دے گھر آیا، توں اتھے رہݨ کی جائے۔ اے فقرہ لازمی ضرور پڑھ۔ پھر پڑھ دی۔ جس دل میں زمانے کا ولی نہ ہو، وہاں اللہ نہیں ہوتا۔ جہاں شیر جری نہ ہو، عمل بیکار ہے۔ جن میں محمد کا وصی نہ ہو، نماز بت پرستی ہے۔ جیو۔ نماز بت پرستی ہے، نماز بت پرستی ہے۔ اگر ان میں علی نہ ہو تو میں مولوی سے کہہ رہا ہوں، نمازوں میں علی آنے سے گھر باطل کا سایہ ہے، تو پھر کعبے نہ جایا کر، علی کعبے۔ جیو۔ سبحان اللہ۔ علی نوں بھونک کے مریے۔ فرشتے منہ نہیں لاندے۔ قبر توں لے کے محشر تائیں۔ کی خاطر تواضع ہو رہی ہے؟ مسلسل ماردے جاندے۔ علی اللہ دے گھر آیا، توں اتھے لین کی جانا۔ ہاں، علی اللہ گھر آیا، توں اتھے لین کی جانا۔ صلوات ہک بآواز بلند۔ 4 شوال انشاءاللہ سندیلیاں والی بھائی دے کول حاضری ہے نوکری، زندگی نے وفا کیتی تو حاضر ہوساں۔ 7 فروری انشاءاللہ حسن نسوانے دے کول سردار پور حاضری۔ اور بھی جڑیاں جڑیاں ذمے لگیاں نے انشاءاللہ نوکری ادا کرساں۔ ہک قصیدہ اور پڑھیے جی۔ بابا جی، چھڈ دئیے یا پڑھیے؟ بسم اللہ، تسی بڑی ڈھلی آکھی۔ پڑھیے جناب۔ لو، ہر سال جس ویلے قلندر بھائی مینوں بلاندے نے تو اکو ہی حکم کردے نے، بھائی، او قصیدہ جیڑھا تسی پہلے سال پڑھیا ہئی۔ آواز قدرت آ رہی ہے، جبریل جی، رب جلیل جاؤ، نبی نوں عرشاں تے لے آؤ۔ ہݨ بابا جی، قلندر دا تے پتہ کوئی نہیں کدے وے، تے ہݨ تسی ڄاݨو تے عزادار ڄاݨن۔ آواز قدرت ہے، جبریل، نبی نوں عرشاں تے لے آؤ، خراماں خراماں جبریل زمین تے آیا، حسنین دے نانا چلیے عرشاں تے۔ اڳے ڳئے جبریل، پچھے پچھے وجہ تخلیق کائنات۔ نبی آسمان عبور کردے کردے پردے دے قریب آ ڳئے۔ آواز قدرت آ رہی ہے، مٹھا مدنی، سوہݨا مدنی، کوئی پریشانی تے نہیں ہوئی؟ رحمان، کوئی پریشانی نہیں۔ اللہ، میں تہاݙے کول ہک ڳل پچھݨی ہے۔ جی محبوب، پچھو۔ اللہ، اے زمیناں سجیاں، آسمان سجن، حوراں ملائکہ قصیدے پڑھ رہے ہن، مالک کائنات خوش ہے، پتہ پتہ خوش ہے۔ اللہ خیر ہے۔ ہݨ یا تسی تھک ڳئے ہو تے یا تسی تھک ڳئے ہو۔ فرد ثانی تک ویکھاں گے، ساتھ ݙتا تو ہک شعر پڑھاں گے، نہیں تو اتھے بھائی نوں ممبر دے ݙیساں۔ رحمان زمین ہی سجی ہے، اسمان ہی سجے، ہوراں ملائکہ قصیدے پڑھ رہے ہیں، اللہ خیر ہے۔ آواز قدرت آ رہی ہے، محبوب میں تعارف کرانا، اللہ جیڑھا اپݨے نبی نوں تعارف کرائے، پڑھیے قصیدہ۔ ہݨ بابا جی انہاں دے ہتھ ڄاݨن تے تسی ڄاݨو تے مولا ڄاݨن۔ آواز قدرت آ رہی ہے، تیری آمد کے لیے عرش کو سجایا ہے، تیرے ہی نور سے عالم کو جگمگایا ہے۔ آواز قدرت آ رہی ہے، بہت ضروری تھی اک بات مجھے کہنی تھی، اس لیے عرش پہ سرکار کو بلایا ہے۔ آؤ۔ بابے ہوری آ ڳئے نے تے تشریف فرما نے۔ ہݨ میں ویکھو۔ بہت ضروری تھی، اک بات مجھے کہنی تھی، اس لیے عرش پہ سرکار کو، بولو، بلایا ہے، اس لیے عرش پہ سرکار کو۔ کیمرہ مین صاحبان، اپݨیاں سیٹاں سنبھالو، بندے لبھ لو، کیڑھے لنگر کرݨ آئے ہن، کیڑھے مجلس سݨݨ آئے ہن۔ بہت ضروری تھی، اک بات مجھے کہنی تھی، اس لیے عرش پہ سرکار کو بلایا ہے۔ نعیم بھائی توں لے کے او آخری بندے تک، مینوں غازی دے علم دی قسم ہے، قیامت تک اٹھ کے داد ݙیو، حق ادا نہیں ہوندا میریاں سطراں دا۔ بہت ضروری تھی، اک بات مجھے کہنی تھی، اس لیے عرش پہ سرکار کو بلایا ہے، اس لیے عرش پہ سرکار کو بلایا ہے۔ نبی پردے دے قریب آئے، مالک اللہ ڳل کیڑھی ہے، رحمان اللہ ڳل کیڑھی ہے، جیندے واسطے تسی مینوں زمین توں آسمان تے بلا لے، اللہ ڳل کیڑھی ہے، اللہ ڳل کیڑھی ہے۔ آواز قدرت آ رہی، آ میرے نبی میں تینوں تعارف کرانا، میں کبریا ہوں۔ جاڳݨا، جاڳݨا، جاڳݨا۔ میں شہنشاہ ہوں، سنو میں کیا چاہتا ہوں۔ ہاں، میں کبریا ہوں، میں شہنشاہ ہوں، سنو میں کیا چاہتا ہوں۔ اللہ پیا آہدے، تمہارے کرم کی نگاہ چاہتا ہوں، علی کے لیے فاطمہ چاہتا۔ او شیعہ نہیں جیڑھا سر مار رہیا ہے۔ ہتھ اچے مل کے بولو، حیدر! سبحان اللہ۔ ہاں، میں کبریا ہوں، ہاں، میں شہنشاہ ہوں۔ سنو میں کیا چاہتا ہوں۔ نعرہ حیدری! نعرہ حیدری! نعرہ حیدری! کیا بات ہے، کیا بات ہے۔ اے میرے واسطے انج ای جیویں آصفی صاحب مینوں ݙتا ہے۔ بھائی حسین دے مالک رزق، عزت، جان، مال، بخت وچ اضافہ فرمائے۔ جناب آصف حیدری صاحب تشریف فرما ہو گئے۔ کیا بات۔ آفاق بھائی آپ جیئیں۔ تمہارے کرم کی نگاہ چاہتا ہوں، علی کے لیے فاطمہ فاطمہ چاہتا ہوں۔ جیڑھے سر ہلا رہے ہو، مولا تہانوں شفا ݙیوے۔ کمیل بھائی، رشتہ داری اڄ کل دے دور وچ بہت مشکل ہے۔ سٹیٹس میچ کردا ہووے تو رشتہ داری ہو جاندی ہے، وگرنہ نہیں۔ ایسے ہی ہے۔ ممبر دے غلاف وچ میرا ہتھ ہے، مینوں حسین دے ممبر دی قسم ہے، جیڑھا رشتہ میں پڑھ رہیا ہاں، او عام نہیں۔ سارے دن دی مجلس شروع ہوئے، ممبر تے ہتھ ماراں، انج انج کراں، ایݙے جاواں، ایدھر جاواں، پھر میرا کمال ہے۔ اگر اتھے کھلو کے تہاݙے تک سطر پہنچاواں، تہاݙے دل وچ دعا نکل جاوے، پھر تہاݙا کمال ہے۔ سر چاؤ۔ جیڑھا میں رشتہ پڑھ رہیا، او عام نہیں۔ آواز قدرت آ رہی، آ میرا نبی۔ اے سطر دے بعد فیصلہ کراں گے قصیدہ پڑھنا چاہیے یا نہیں۔ نعلین بھائی، آ میرا نبی، آ میرا نبی، میں تن تیری سیدہ دا، تیری سیدہ دا، تیری سیدہ دا، اور اپݨے علی دا۔ سر، ہݨ ساتھ نہ چھڈݨا میرا۔ تیری سیدہ دا، تیری، نیاز مولا، کسے بندے سر مارے، ارمان لے کے جاواں گا۔ تیری سیدہ دا، تیری سیدہ دا، اور اپݨے علی دا تعارف کراواں۔ نبی پردے دے قریب آئے، مالک اللہ تعارف کراؤ۔ تے آواز قدرت آ رہی ہے، تیری پاک بیٹی۔ ہݨ کم از کم اینا ٻولے جے کہ نال اللہ عزادار گواہ بݨ جاوے۔ ہاں، تیری پاک بیٹی، تیری پاک بیٹی۔ تعارف ہو رہیا ہے۔ تیری پاک بیٹی ہے ملکہ حیا کی، تو میرا علی بھی مشکل کشا ہے۔ ممبر گواہ ہے، او نہیں شیعہ جیڑھا سر مار رہیا ہے۔ جیندا ہتھ غازی دی ملکیت تے، ہتھ اچے ٻولو، حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ نادر تیری زندگی ہووے، جیندا رہے۔ سر چا نوکر والے پاسے۔ ہݨ وی کوئی بندہ انج انج کردا ہووے یا مینوں ویکھ رہیا ہووے تو اوہدی نبض چیک کر لینا۔ سر چو، میں بات وݙی کر کے جا رہیا، مینوں دعا ہی وݙی چاہیدی ہے۔ اگر بات وݙی ہے تے دعا ہی وݙی چاہیدی ہے۔ اٹھ کے ٻولو، حق ادا نہیں ہوندا۔ آواز قدرت آ رہی ہے، تیری پاک بیٹی ہے ملک، بندے لبھ لینا میرا ویر، ہے ملکہ حیا کی، تو میرا علی بھی مشکل کشا ہے۔ اللہ پیا آہدا ہے، ہے اک میرا چہرہ، ہے اک میرا پردہ، وہ نفس خدا، یہ حجاب خدا۔ جیو۔ بسم اللہ۔ آپ کو اس لیے ہے بلایا یہاں، آپ سے ایک ضروری مجھے کام ہے۔ آپ کو اس لیے ہے بلایا یہاں، آپ سے ایک ضروری مجھے کام ہے۔ تیرے صدقے بنائے ہیں دونوں جہاں، تو ہی آغاز ہے، تو ہی انجام ہے۔ تیرے گھر میں ہے تطہیر کی مالکن، جو نبوت ولایت کا ایک نام ہے۔ پاس میرے بھی ہے ایک ایسا ولی، میرے جیسا ہے میرا جو ہم نام ہے۔ اللہ پیا فرمیندا ہے، بات لمبی نہ ہو، مختصر میں کروں۔ ظلمت دہر کا خاتمہ چاہیے، مصطفیٰ مجھ کو میرے علی کے لیے آپ سے آپ کی فاطمہ۔ تیری پاک بیٹی ہے ملکہ حیا کی، تو میرا علی بھی مشکل کشا ہے۔ ہے اک میرا چہرہ، ہے اک میرا پردہ، وہ نفس خدا، یہ حجاب خدا ہے۔ سنو اپنے نادے علی کے لیے میں، سنو اپنے حسنیناں دے۔ علی کے لیے میں تمہاری حدیثیں کے ساتھ۔ ذات تے صفات دیاں ساریاں حقیقتاں رلا، رب نے سواریا بتول نوں۔ ڈبلنگ تھوڑی کم کر ݙیو، انہاں دی وی تھوڑی ڈبلنگ کم کر ݙیو۔ جے توں کلمہ پڑھدا ہیں تاں رب دا ہی واسطہ ݙسا، کمیاں کیوں اے ماریا بتول نوں؟ ہک ویݨ، زیادہ نہیں پڑھنا، فقط ہک ویݨ۔ بی بی آہدی علی، مینوں پتراں دے سامݨے ماریا۔ بی بی آہدی علی، ارمان اے اڄ میرا بھرا ہووے ہا۔ بی بی آہدی علی، لوکاں مینوں اس واسطے ماریا، میں یتیم ہاں، میرا رہیا کوئی نہ۔ اللہ مان، اللہ مان عزادار، تہاݙی نسل آباد ہووے۔ سارے دن دی مجلس شروع، شبیر مظلوم دے ڈھیر سارے مدح خوان پڑھ ڳئے، حصہ اپݨا اپݨا ہے۔ رووݨ والے عزادارو، زیادہ نہیں پڑھنا، ہک ویݨ کرنا ہے، مہر اللہ ویݨ۔ بی بی آہدی علی، دفناویں نہیں۔ قدیمی عزادارو، لکا چھوڑ۔ لفظ آکھاں جیڑھے سید ہو۔ بی بی آہدی علی، منت لاویں، میری قبر دا پہرا ݙیویں، میں ݙری ہوئی ہاں۔ ہائے۔ بھلا ہووے عزادار، تہاݙی نسل آباد ہووے۔ بی بی آہدی علی، جنازہ ادھ راہ تے لے چاویں۔ یا علی، میرے جنازے چ او نہ آوݨ جنہاں مینوں پتراں دے سامݨے ماریا۔ توں عزادار، پتھر جگر دے نال میری بات ہی نہیں۔ جیندے سینے دے اندر گوشت دا جگر ہے، اس عزادار دی ہائے ممبر تک آ جاسی۔ جتنے سید ٻیٹھے ہو، یا بندیاں نوں پتہ کوئی نہیں بتول زخمی کیڑھی ہے، یا بندے مجلس وچ حاضر کوئی نہیں۔ بی بی آہدی علی، جنازہ چارپائی تے نہ چاویں، صندوق منگاویں۔ ڳل بابا جی میری ہلکے دے ماتمی دے نال ہے، جیڑھا شیعہ گھر ڄمے اوندی ہائے ممبر تک آ جاوے ہا۔ رووݨ والے عزادارو، بی بی آہدی علی، جنازہ چارپائی تے نہ چاویں، صندوق منگاویں ہا۔ علی آہدے نے کیوں سیدہ؟ بی بی آہدی علی، چارپائی تے قد دا پتہ لڳ ویندا ہے۔ آواز آندی علی، مینوں سنڄاݨ، میرا ملائکہ حیا۔ بی بی آہدی علی، میں ݙری ہوئی ہاں۔ ماتم۔ بھلا ہووے عزادار، بھلا ہووے عزادار۔ ہک لحظہ میرے آلے پاسے ویکھو۔ بابا جی، اوکھا ویݨ۔ 4 سال پہلے ویݨ احمد پور سیال کیتا ہئی۔ اوندے بعد ماتمیاں برداشت ہی نہیں کیتا۔ ملک اچ، ملک دے عزادار تشریف فرما ہو۔ توں شبیر مظلوم دا عزادار ہیں، میں شبیر مظلوم دا سب توں چھوٹا ذاکر۔ رووݨ والے عزادارو، میں تیرے اڳے ہتھ ٻنھی کھڑاں۔ حسین دی ماں دا دکھ پڑھ کے جا رہے ہیں۔ جتنے سید ٻیٹھے ہو، تہاݙی ہائے ممبر تک آوے۔ جتنے امتی ٻیٹھے ہو، سر تے ہتھ مار لینا۔ رووݨ والے عزادارو، اوکھا ویݨ کر کے جا رہے ہیں۔ آہدا پیاں جݙاں کھیر مزاری لوکاں دی، ماں زینب دے گھبرا ڳئی۔ آہدی رہی ہے، حیا کراں میں کلیاں۔ آہدی رہی ہے، حیا کرو میری اولاد۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی۔ علی رضا۔ اب آپ کے سامنے ذاکر بیت شہنشاہ فضیل احمد صاحب، علی حیدر بخاری، ان کے بعد جناب سید مختیار حسین پربیگی، ان کے بعد سید اشرف جہانیاں، ان کے بعد ملک آصف رضا حیدری، ان کے بعد ملک منظر مہدی نوحہ خوان، ان کے بعد ملک محسن رضا تھہیم، ان کے بعد سید محمد حسین شاہ بنگلہ یاسمین، ان کے بعد جناب شوکت رضا شوکت ملتان، ان کے بعد قاضی وسیم عباس ملتان، ان کے بعد غلام عباس جپا، ان کے بعد ملک علی رضا کھوکھر خطاب فرمائیں گے۔ کسی اور نوں پڑھا لو، کوئی مسئلہ نہیں۔ پڑھو، پڑھو، تو تھوڑے جتنا مرضی، میرے کو نہ آکھن، تو تک پڑھو۔ صلی علی محمد و آل۔ بہت، بہت، بہت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد، بآواز بلند صلوات۔ کوشش کرو جتنے ٻیٹھے ہو صلوات سارے پڑھو چا۔ ذکر پاک دی مزید قبولیت واسطے جتنی ممکن ہے اتنی اچی صلوات دی کوشش کرو۔ بانیان مجلس عزا دے مرحومین دی مغفرت واسطے بھی ایک صلوات ہدیہ کرو بآواز بلند۔ وارث زمانہ دی جلد آمد و سلامتی واسطے واجب صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، دشمنان محمد و اہل بیت محمد تے لعنت۔ باجماعت صلوات بر محمد و آل محمد۔ اے پہلی صف پوری نہیں کر لیندے جیڑھے پچھے ٻیٹھے۔ آؤ، آؤ، شاباش، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ نعرہ تکبیر۔ سارے موالی حلالی جواب ݙیو، نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ حسینیت۔ یزیدیت۔ اہل بیت دے دشمناں تے لعنت۔ نعرہ حیدری۔ علی ابن ابی طالب۔ اللہم صل علی محمد۔ جے ٹیک لڳی ٻیٹھے ہو، صلوات تہاݙے بھی فرض ہے، تساں بھی کوشش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ وعلی وصیہ ووزیرہ خلیفتہ ووارث علمہ، علم الاولین والآخرین، صلوات۔ دعا ہے مالک بانیان دی صف عزا قبول فرماوے، تہاݙا چل کے آیا قبول فرماوے، ذاکرین دا پڑھیا قبول فرماوے، مرحومین دے درجات بلند فرماوے، حاضرین مجلس دے تمام نیک مقاصد پورے فرماوے، بے اولاداں نوں اولاد عطا فرماوے، بے روزگاراں نوں روزگار عطا فرماوے، بیماراں نوں شفا عطا فرماوے، زمانے بھر دے مظلوماں دی مدد فرماوے، اور مدد ممکن تاں ہے کہ حقیقی مددگار دے ظہور اچ تعجیل ہو جائے۔ ہک صلوات کوشش کرو، رل کے پڑھو کہ دعاواں قبول ہو جائیں۔ آؤ، آؤ، کر لو، کر لو۔ بسم اللہ۔ عارف خان کوئی ہے تاں مہربانی کر کے ٻاہر آ ونڄو، تہاݙے گھر انتظار ہے۔ عارف خان۔ کوئی ہور کرنا ہے جی؟ اچھا، چلو، مہربانی۔ پڑھ لویے تھوڑا جیہا جی۔ ہاں، تھوڑا جیہا پڑھنا ہے، کوشش کرو اگر۔ زیادہ نہیں، وقت ہی نہیں اتنا، چونکہ شام ہو گئی ہے، فجر توں مجلس شروع ہے۔ ڈھیر سارے صاحبان پڑھ ڳئے، ڈھیر سارے صاحبان پڑھسن۔ ہک حدیث پڑھدا، اس دے بعد ہک ارمان تے یا علی مدد۔ بغیر حکم خدا دے، بغیر وحی الہی دے نطق نہ کرݨ والے رسول دا فرمان ہے، من مشی علی وجہ الارض فہو مبغض علی والفاطمہ مشی حراما۔ نبی آہدن، جیڑھا بندہ علی اور فاطمہ دا بغض دل اچ رکھ کے اللہ دی زمین تے ٹردا ودا ہے، اوہدا اتھے ٹرنا ہی حرام ہے، اتھے رہنا ہی حرام ہے۔ ٹرنا وی حرام ہے، خدا دی زمین تے رہنا وی حرام۔ دھی آئی تے نبی اٹھ کے استقبال کیتا۔ بس، کافی دیر ہو گئی ہے منبر پاک تے۔ دھی آئی، نبی اٹھ کے تعظیم کیتی۔ دھی دے گھر ڳئے تاں دروازے تے کھلو کے اجازت لئی۔ ملے تاں بتول دا سڄا ہتھ چمیا۔ تھوڑے زیادہ کوئی فرق نہیں، ہنج مقصد ہے، فقط ہنج مقصد ہے۔ جس واسطے نبی اٹھدے ہن، او کھلوتی رہی، کسے نہ آکھیا ٻہہ جا۔ جس دروازے تے نبی اجازت منگدے ہن، اتھے بندیاں اڳ لا چھوڑی۔ جیڑھا ہتھ نبی چمدے ہن، بابے دے ٹر ونڄݨ توں 5 دن بعد بابے دی قبر تے ٻہہ کے آہدی، بابا، جیڑھا ہتھ چمدا ہیں، تیرے نوکراں تروڑ چھوڑ۔ اتنی زخمی کہ سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سکدی۔ منبر تے ڈھیر ساریاں ہستیاں موجود ہن، سادات بھی موجود ہن، غیر سادات بھی موجود ہن، میرے بزرگ بھی موجود ہن، میرے بھائی بھی موجود ہن۔ ہک دفعہ ساریاں دی ہائے نکل جائے، چونکہ سادات دی وچھائی ہوئی صف عزا ہے۔ ہک ڳل کردی آئی علی نال، ہک ڳل کردی آئی علی نال۔ بہت کم منبر توں پڑھی ڳئی ہے، شاید پڑھی وی نہ ڳئی۔ کمبدے ہوئے ہتھ جوڑ کے آہدی ہے، یا علی، محمد دی دھی آں، نبی دی امانت آں، میں ہک وصیت کرنی۔ یقیناً تیری ہائے بلند ہوسی۔ میں ہک وصیت کرنی۔ علی فرمائے، کیڑھی؟ ہتھ بنھ کے آہدی ہے، تلقین پڑھݨ ویلے میرا موڈھا ہولے ہولے ہولے۔ بس اتنی ہک دیر لڳدی ہے تلقین پڑھݨ ویلے۔ ہائے، میرا موڈھا ہولے ہولے ہلا۔ تے علی اتنا رنے، ریش مبارک ہنجواں نال پُس ڳئی۔ ریش مبارک علی دی، سیدزادہ قلندر زندگی ہونے شالا۔ ریش مبارک ہنجواں نال پُس ڳئی۔ بتول آکھے، یا علی، اتنا رووݨ دی وجہ؟ فرمایا، تساں فرمایا نا میں نبی دی امانت ہاں۔ روندا اس واسطے ہاں، امانت جیویں لویوے، انہیں واپس کریندی ہے۔ میری گھر آئی ہیں، تیریاں پسلیاں ترٹیاں ہوئیاں۔ سیدہ، میرے گھر آیا ہے، تہاݙا ہتھ زخمی کوئی نہیں۔ 75 یا 95 دن بابے دے بعد مخدومہ اس دنیا تے رہے۔ 75 یا 95 دن بی بی اس دنیا تے بابے دے بعد اوکھی زندگی گزاری۔ جیڑھا ویکھ رہے او تے ہائے کر لیسی، ہر بندے دا ذمہ دار نہیں۔ اور اے 75 یا 95 دن اولاد کولوں چہرہ لکا کے رکھدے۔ میں کجھ ہور پڑھاں، میں کجھ ہور پڑھاں، میرے توں پہلے بھائی ہک دو وصیتاں بی بی دیاں پڑھیاں، ہک ویݨ کیتا، میرا دل ہے دو چار جملے میں چا پڑھاں۔ تے اپݨے بعد، اپݨے واجب الاحترام جناب قبلہ شوکت رضا شوکت صاحب دے حوالے منبر کر ݙیواں۔ پتراں نوں آکھیس، ونڄو نانے دی قبر تے، ݙسو ساݙی ماں بیمار ہے۔ شام دا وقت ہے سید، صف عزا وچھاوݨ والا، بڑا مقام ہے مظلوم کربلا دی مجلس کرواوݨ والے دا۔ تہاݙے مہمان ہوندن کربلا والے، مدینے والے، شام والے، مشکل حاجات، دعاواں دلاں چ رکھ کے، جھولیاں پھیلا کے، اوکھیاں دعاواں نبی دی دھی دا واسطہ دے کے منگ لینا۔ دھیاں نوں آہدی ہے، زینب و کلثوم، اے امانت ہے، اے امانت ہے۔ عالیہ فرمائے، اماں، کس واسطے؟ بی بی آہدی، تیرے بھرا واسطے۔ اماں، قمیض چھوٹن، میرے حسن حسین دا سن زیادہ ہے۔ بی بی آہدی، حسن حسین دے نہیں، میرے بعد تہاݙا بابا عقد کرسی، اللہ تہانوں بھرا ݙیسی، جس دا ناں میں عباس رکھیا ہے۔ جݙاں دنیا تے آوے، میرے ہتھاں دے سیتے چولے پوا تے آکھیں، ماں پئی آہدی آئی، میں تاں حسن حسین دے ہی کدی نہ سی۔ میں تے حسنین دے وی جنت اچوں منگویندی ہاں۔ ہک ہنج آ ڳئی، چلو ہک ہنج ہور آ جاوے۔ فضہ، جی سائݨ، میرے وارث علی نوں بلاؤ۔ امیر المومنین جدوں گھر تشریف لے آئے نا، بھاویں پسلیاں ترٹیاں ہوئیاں، شوہر دے استقبال واسطے نبی دی دھی اٹھی ہے۔ بتول اوکھی اٹھی تے علی رو پئے۔ چونتری والے روایت، آخری ڳل، ہک روایت پڑھݨ لڳاں، اس دے بعد ہک ویݨ کرنا ہے۔ شوکت صاحب قبلہ دی موجودگی اچ ہک روایت پڑھݨ لڳاں۔ امیر المومنین دیاں ہنجوں چادر اچوں ہتھ ٻاہر کڈھ کے اسے ترٹے ہوئے ہتھ تے علی دے آنسو لائے تے پھر اوہو ہتھ چادر دے اندر لے ڳئی۔ علی آہدن، بتول، اس عمل دی وجہ؟ آہدی، میرے بابے دا فرمان ہے، مظلوم دیاں ہنجواں اچ زخمی دی شفا ہے۔ مرحبا، مرحبا، جتنے بھی بیٹھے ہو، تھوڑی ہائے نکل آئی ہے۔ مظلوم دے آنسواں اچ زخمی دی سیدزادہ شفا ہے۔ علی فرمیندن، پھر؟ آہدی ہے، زمانے تے دید مارنا، تیرے توں وݙا مظلوم کوئی نہیں، میرے توں وݙا زخمی کوئی نہیں۔ زمانے دے پہلے مظلوم دیاں ہنجوں اپݨے زخماں دا علاج بݨاوݨ والی بتول اچا رونی ہے، نبی دی دھی۔ سیدہ آہدے، کیوں رونی ہے؟ بی بی آہدی ہے، پتہ لڳا ہے بازار سلام نہیں کریندے۔ سیدہ آہدے، زہرا، سلام میں کرینداں، بندے جواب۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آواز آندا ہے، میں سلام کرینداں، بندے جواب نہیں ݙیندے۔ سیدہ آہدے، کیوں بلائے؟ بی بی آہدی ہے، مولا، میں لحظے دی مہمان ہاں۔ مولا، میں بابے کول ٹر ونڄݨا ہے، میں چند وصیتاں کرنیاں ہن۔ علی آہدے، کیڑھیاں؟ 34 لکمدے ہوئے ہتھ جوڑ کے آہدی ہے، غسلنی وحنطنی وکفنی۔ رو کے آہدی ہے، غسل آپ ݙیواویں، میں زخمی ہاں۔ بھلا ہووے، بھلا ہووے۔ آواز آندا ہے، کفن آپ پواویں۔ جی کراں، جی کراں، میں بسم اللہ کراں۔ سیدہ آہدے، ہور وصیت؟ آہدی ہے، مولا، میری اڳلی وصیت اعلان نہ کراں، کہیں نوں پتہ نہ لڳے جو محمد دی دھی دنیا توں ٹر ڳئی ہے۔ اڳلا ویݨ کر کے آہدی ہے، مولا، مولا، میں ٹر ونڄݨا ہے، میری اولاد چھوٹی ہے، میرے بعد شادی نہیں، ڈھیر ساریاں شادیاں۔ علی آہدے، تیرے بعد شادیاں دی وجہ؟ رو کے آہدی ہے، مولا، میرا بھرا کوئی نہ، مینوں بندیاں گھر چ آ کے ماریا۔ آواز آندا، میں چاہندی ہاں میریاں دھیاں دے ڈھیر۔ بھلا ہووے، بھلا ہووے، الحمدللہ، علی دیاں دھیاں ہائے قبول فرماوے۔ آواز آندا ہے، میں چاہندی ہاں میریاں دھیاں دے ڈھیر بھرا۔ اڳلا ویݨ کر کے آہدی ہے، مولا، میری قبر ہک جا نہ بݨاویں۔ 34 زمانے دا واحد جنازہ، زہرا دا جنازہ، جن لکاوݨ واسطے علی پورا قبرستان بݨایا۔ 40 قبر ہے، 40 قبر دی روایت ہے، علی پورا قبرستان بݨایا۔ اڳلا ویݨ کر کے آہدی، او نہ آویں جیڑھے بابے دے جنازے تے نہیں آئے۔ مولا، او نہ آویں جنہاں دے سامݨے میں 4 گھنٹے کھلوتی رہی ہاں۔ اڳلا ویݨ کر کے آہدی ہے، مولا، میں لحظے دی مہمان ہاں۔ مولا، میں منت کردی ہاں، میری قبر تے آ کے قرآن پڑھیں۔ 34 قرآن علی کیوں پڑھدا ہا؟ قرآن پڑھݨ دی وجہ اتنی ݙر ڳئی ہئی، خطرہ ہا، متاں وت آ مارے۔ عزاداراں، ذکر دی قسم ہے، ایݙے وصیتاں مُکیاں، اُتے محمد دی قبر ہے۔ حسن آہدے، نانا، اماں بیمار ہے۔ حسین آہدے، نانا بیمار نہیں، ݙسݨ آیاں اماں زخمی ہے۔ نانا، ہک سوال کرݨ آیاں۔ نبی آہدے، کیڑھا سوال؟ حسین آہدے، نانا، میرا سوال ہے، تساں فرمایا مدینہ ساݙا، اساں سردار۔ نانا، میرا سوال ہے، اللہ دے ناں تے ݙسا، جے اساں سردار ہیں، کیوں ماریا ہے انہاں مسلماناں او ساݙی ماں نوں گھر؟ اللہ عبادت قبول فرما۔ امام زمانہ دے ظہور شاد۔ سامعین محترم، اب آپ کے سامنے جس ہستی کو دعوت دینا ہوں، کسی تعارف کے محتاج نہیں، ملک کی نام ہستی شہنشاہ فضیل احمد صاحب، شاعر العالم، بلبل گلستان زہرا، شعری دنیا میں بہت بڑا نام، واجب القدر، واجب الاحترام، جناب قبلہ شوکت رضا شوکت صاحب ملتان اپنے مخصوص انداز میں فضائل آل محمد، مصائب آل محمد بیان فرمائیں گے۔ ان کے بعد سید مختیار حسین شاہ، ان کے بعد ارشد عباس، ان کے بعد ملک آصف اللہ حیدری وہ خطاب فرمائیں گے۔ ان کی آمد پر بآواز بلند نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری۔ مہربانی۔ درود پڑھدے مل کے بلند آواز۔